موجود آهي اسان سان گڏ پيٽل اڳواڻ يار محمد بروهي صاحب سر توهان ڇا ٿا سمجهو مسلسل پنڌ پيا ڪريو توهان جو ڇا رايو آهي؟ اسان هن وقت جيڪو پنڌ ڪيون پيا جيڪي اسان جا سرواڻ آهن انهن جي قيادت ۾ انهن سان گڏ آهيون اسان بلڪل پر اميد آهيون جن مطالبن جي مڃتا جي لاء هي اسان جو پيدل مارچ آهي انشاء الله 12 تاريخ تي ڪراچي پريس ڪلب اڳيان جيڪو اسان جو ڌرڻو لڳندو اهو انشاء الله تاريخي ڌرڻو هوندو اسان انشاء الله ان اميد سان هونداسي ان تياري سان هونداسي اسان جيستائين اسانکي حق نه ملندا انشاء الله العظيم اسان ان پوزيشن ۾ هونداسي اسان ڪراچي جي روڊن کي اسان استاد پنهنجي خون ۽ رت سان وهنجاري ڇڏينداسي اسان پنهنجي حقن کان وٺڻ کان بغير نه موٽنداسي. اهو هو سائين يار محمد بروهي جيڪو هڪڙي عزم حوصلي جي نشاني طور سامهون آيو آهي ۽ مسلسل پيادل لانگ مارچ ڪري پيو ۽ توهان ڏسي سگهو ٿا سخت اس ۾ تتل اس ۾ هينئر لانگ مارچ ڪري پيو لانگ مارچ جو پانڌيئڙو آهي ۽ استادن جي عظيم جدوجهد آهي ۽ ان جي ڪردار کي استاد برادري هميشه ساراهه جوڳي نظر سان ڏسندي رهندي.